سلام سلام كوراتن فتواتن ناشانالي بيتسب هم يوعلكم ليدك عبيتو واي دحنا لكم أنا سلامية نسخاتم لما سلام كتكونوا أن نتمنهم لما أنتي حنت حفتنا مخركم دليت ولنا لا تأيوت مخري ناتا بتشالي هنا ناكلتنا مخريو بوتا عمتكل كنسرح دلينا مهندس يعطي وي بقت أريو مهندس تعطي وخ انتي كمسألة حوارو عسدت وين ناسي جزا كنسرح دلينا جينا خاعة منم ربحت عليه ولو قلت بلا حواتي بزحت سدلل لهن أتونا من عسى عدلوت أنت يمثل تنامت كل تنام بار حسها أنت عيب الزبيل كبع على بحسته أنت جنا ويب كبع المويه حاتي تأي حزلهن مسئين أخمارته بتالفورت عن دمك من دسالهنيا سلازي بزحت حواتي سلال تأي أخناني عن دمات تغلل فيديو صريح لكم مني أخمارته سلازي زي فيديو اسكمل شر شرعي وتحنت حفتنا لحتتنا إني أخاعة لو أكوب لكم يا للشانل حدث صونهم شير لايك سبسكرايب مقوار بيتسوخنو بيتسوي صونهم دما لايك شير ناقورهم كتاعتو بتحتنا حتت مخنياتو اندحر دا لايك شير ناقورهم اتهم فينهم حواتي زي فيديو قد تلاوخاتم يلمص اندغنا دما مرأيكم قا سلله هكيكم لمن تايكم قا لايك تكلهم لايك غورلي لايك منم اي تخفلا لا اخاتم سكند اي توسلي لا ايغين لك سرح لا لمتاوعتي لخن حواتي اندحر دا لايك غيركم فينهم وعلى يوتيوب لا بزحات لشكركرو سلازي سبسكرايب له مسكورلي مالتيو متوعق ما يفلين نورخو نخدلا غداينا سلام دو أسقالي حد حطوك حتى كاباخنا كاب تخاتلتخن كتصب نايمون أسي بوتا علني جين حزي أيخون تعدل هو قدميو مريت جين بقطر نحلي إيو توهيبو يوم حزي جين ناب كتما عاتو جين خاع مهندس أي عاتين حزسي تسرح قوسي تأجم علودو وإيالاتكم بنيا مالتيو كابتا خاتاتلتكم لا ملس اللي إيالاتكم بنيا سلزي أنا بزالخو لنا كبع المويه حاتيته لكل تخن يمسئلخن يخون بزحات حواتي نايمون عسي عدلت نحليكن التشجر علخن كفرسن دخون حمزي دخون كولني بزح نجر بقى بتلي أفسدت زلنا حنت جزا ويدوم ما حنت جزا مسمدك أسي عليه سرحنا سلافينا نخد أكراي جزا هم جير خاك نبر لله حلو ولا بقى من هذا ولا بعج أي تكون جزا لنسرح لولا بزحت حواتنا اللواء كب على يدحيزو مالتيو ما خنياتو عابزي كرتت تنابلها نايم ما تخاقول عنيرها نما تخجص النارها نحرد عمدك أسي خاص خليها تخص بتعمي تشجري حواتي جن حاك كينا سرح قاع ما هندي السلالي أتيو بتعمي تشجري هنا لنا تأيك بالدليل عند حفتنا على حاتتني عنوي ورقمية نايمون عسي انتو خوينو كتسرحوا ادخل اخن حواتي بتو انا نور لنا كاوزو بعد المويه اللي طيو كل مالتي مهناتو نايمون عسي عدلت مجمر يا نجر بمنجست يوم بحولو مهناتو ولا 10,000 كتما اي تنبر ولا بقت اردا يكون انبر اندحر اسرحنو منم تشجر يولي تشجر المصون اي مسلني مهناتو اندحر تحراسو خوينو او بلي فقارخا او زبوتا سلسله سرحا تجازالو كفرسلخا كخولو يو اندغنا دمو كافت بوتاله براريا تكون لخا اخا اتناي منعسي عدلوت وي دمو متكل عدلوت تخوينو منميو بقى جزا تسرحنا لا اندحر منغست دحر غزي لا كسماعاتو تلعالو اندحر لكم خوينو اسناي جزا خلت جزا سلسته جزا لسرحكم لو ملسكم كوكم يو اندغنا دمو يقرتاما لبي حد غزي سي چغراني اتن بطعم يالتحمننا انت ايك بالدليا عندنا متكل عفتو نايمون عسي عدلت اتا بوتاله انتس 500 كارتون انتس 140 كارتون مالتو منغست اندحر بعلو ترعالو لكم خوينو وين اندحر صرغا خوينو وين اندحر لا كتماعاتو وين دمو اندحر اما اخل عداغا خوينو او خوينو يهون منغست اندحر ترعالو لكم خوينو ناتا بوتانا እንደገና ደግሞ ናዛ ለስራሕኩም ለገዛ ውዕል መንግስትኩም ይخፍለኩም እዩ ምንም ችግር የውል አሕዋቲ አስራሓ አምናይ ሞንዓሲ ዕድለት ለለክን አምናይ መትከል ክን ተዋሂውክን ልመጻኽን ከተማይ አቶይ ድሕር ግዜ ከፍርሰለ እዩ ናጻ ከቃርየ ኢልኽን ኣብ ልብኽን ከይትሕድራ ምክንያቱ መንግስቲ ሓደ አጥማ አዳም ስለልበጽሓኽን እዩ መንግስቲ ይብክንዮ ከላይ ነገር ደግሞ ናይ ሞንዓሲ ዕድለት ለ መንወሪኦም በመንግስት ስለልተቀበሉ ምንም አጠራጣር ልባሃል የውል ግን مسرحي لي قارينسي مهندس اندحر اتيو وي دمو لاف كتما تتخوينسي እንደገና موصيخا متيخا ቆንጆ ልኮነ ልካ ኢኻ ተማርጽ ለኻ ገዛ ለምስራሕ እምበይ ናይ ሞና አሰይ ዕድሎት ሓምን ደገነሽ ገርክን ለተስርሖ ትኸላይኽን ግን ልቱ ቦታ ብመኒ አጸርጋ ትኾን ብመኒ መግኢ መእተዊ ትኾን እንደገና ድማ ጸርግርክ እንድሕሪ ልካ መሃንዲስ አትዩ ጽቡቕ እዩ ወላ ለዋዓለ ማለት በተለይ እንድሕርና ስራሕ ቦታ ኮይኑ እንድሕር ዳላ ካርታ ላይ አትዩ ኮይኑ
كارتا لي ولسي دحرس كم فراسي كهامزية سي كارتا تيلي كارتا لي أتوقس هم جرا كسرح قليلنا بتعم إنا نتجنا نا الوعال خن دحر ديزاين جزا خن ليدة لخن كوين خن سؤال خن كتسرح تدلي خن مالتو تفوري سلا من قصي بعلو علي خفلكني مالتو ناتا جزال تسرحه እንደገና ድማ ናዛ ቦታ ክንለ ነፃ ቦታ ሪያ ወይ ደሞ መስርሑ ናይ ገዛ ክንውን ክበክንዩ ስለዚ ሃሙና ገረውን መጽይ መቸም ኣብ ትግራይ ትፈልጣ ይኽን ان حواتي يزيل يفلت يلي عمنا يمون اسي عدلو تخوينو مسكن خن تعدل خن تخوينو كتسرحت خلاي خن متى خشوعت تجزاليش تسرحه ምንም ችግር የውሊ ማለት በዓሉ መንግስት ተራዓሉ ተይውልኩም ቅያር ቦታና ናይ መስርሑ ገዛ ይልበክን አይ አብነባር ድሕስተ ዘሎ አብነባር ድሕስተ ዘሎ እመኻዊ ካርታ እንድሕር ላይ መጸካ ቦታ አስርሓ ብጣዕሚ አጠራጣሪ እዩ እዚ ኣብ ህይወትና ዘሎ ሽንፍልነት እዩ ካብ ባዕለ ይድሒዝ ማለት እዩ ምክንያቱ አብነባር ድሕስተ ከዘሎ ገዛ ተስራሕኻ አሕዋተይ መንግስት እንድሕራ ካርታ ላይ ወጸልኻ ኮይኑ ድሕር ግዜ ሂብካ ኮይኑ እትገዛ ለስርሑ ናጻ ይለቅሬካ እቱ ቦታ እኳ ምናልባች ቦታ እንድሕር ካርታ ወጽ ኮይኑ ግን እቱ ናይ ገዛ ይበካዩ ቦታ ማለት ነው ምናልባች እንድሕር ካርታ ወጽልካ ይስለ እምበይ አምናይ ነበር ተስተፈዚ በተለይ ካርታ ተወጽልካ ይምበይ ፈቃደኛ ሆነ ብናይ መንግስት ማለት ነው ምክንያቱ ነበር ህስተ ማለት ካብናይ ተሐራስ ቦታ አይም ልሸጡ ወለው ገፊሕ ምሽንዮ ገፊሕ ናይ ቀደም ውህቶ ካውዮም ልሸጡ ወለው ነበር ህስተና ነበር ህስቶ እንድሕር ካርታ ወጽልካ በጣም ልበለጸ እዩ ቆንጆ እዩ ማለት ነው ናጸደቀውን መጽይ በተለይ በዚ በአይና ለሞሰና ወሰን ለሎ ካፈል ተሽሐ ሓሙሽተ ይድሕዙስ ካፈል ተሽሐ ሸሞንተ ናጸደቀ መጽይ ነበር ህስቶ ኩሉ ነበር ህስቶ ያው ነበር ህስቶ ለይ ነበር ሰብ የለይ አብ ነበር ህስቶ እንዲያም ብዙ ህሰብ ነው ካብዝ መትከል ዕድለት ሰይ አብ ነበር ህስቶ ይዘሎ እና አብ ነበር ህስቶ ለሎ ዋላ ተጠራጠርና ለ ኖርማሊዩ ማለት ተጠራጠሪኻ ጽባህ ደሆን ካአቲው ሃመገረ ነበር ህስቶ ገዛ ከሰርሕ ድሓር ከተፍሮስ ለይ መንዩና ጻቃሪልካ ብዙሕ ነገር ተሐስብኻ አብ ናይ ሞን አሰይ ዕድለት ወይ ደሞ መትከል ዝበሃለሎ እንድሕር ዳ ተዋይ ኮይኑ خن حواتي رأيو أزي كله نايمون عسي عدلت يجاز على سرح ولا رأيو خزي أقول عيو كل زي نايمون عسي عدلتيو عامل ولا جاز على سرح ولا مالتي جن زي من 140 صديق لهم يكارتا يوم تقبلوا إن كارتا يكون أي حلو جازخن أسرح نايمون عسي عدلت لكن حواتي بمنجس سلل هنا منم تجري ولي جازخن كتسرحت خلاخن كامنا تيلبلس أدمة عاوزهم حدا نيو مش ناي سلبوت هالفولتو أو لا تما خرات خلاخن سلزي أنا بزا بعد ما يلحتو تخونا عمنا بعلي مسيلة بتنا علي لوري أول بتنا علي لنور هو أنتنون أكفي لكن مالتيو اي تفرحه اسرحه نايمون عسي عدلت مالتيو اب قطر ندحرها لكن متكل قلله ياو ندحر دا لا كارتا كاتو يقلي حميتها لي ولا اسرحه متشسي كارتا كاتسي معز ايمو بتلي حميمي اللي بالبوتاتات من ميلي اتيو قولوا له 5 عامت قولوا له 6 عامت سدت قاصريكا تالله حلي على حنت غزالك تسرحسي كارتا ياتي حمزي يخوني تلمو ودحوري تنلحز خين قشخه تطفافن سلازي بتلي أفسدت زلنا نورو سلالي هون حواتي حنت جزاخن أسرحة مالتيو إنا نايلو معتي لكلنا تغاميتي لأيام سألخنيهم فيديونا إذا أتمسل نيرا عبدي أكفل لكم يا سسنا يدك عبيت وايد ومتشكرون لايك شير ناقوركم باي باي